أسألك شفاعة يا رسول الله، أسألك شفاعة يا رسول الله، أسألك شفاعة يا رسول الله. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله، الصلاة والسلام عليك يا نور الله، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، الصلاة والسلام عليك يا أنيس الغريبين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا مراد المشتاقين، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا خاتم المعصومين، وعلى آلك وأصحابك يا مكي يا مدني يا عربي يا قرشي يا هاشمي يا مطلبي، يا رسول الله يا رسول الله يا رسول الله يا رسول الله. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وبناهما والفاطمة. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرمی. یا رسول اللہ بھیک دے دیجئے، یا رسول اللہ منگتے کو بھیک دے دیجئے، خالی نہ موڑیے. یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ گناہگار آپ کے در پر حاضر ہے، شفاعت کی بھیک دے دیجئے. یا رسول اللہ نظر کرم، نظر کرم. حاضر ہے در دولت پہ گدا، سرکار توجہ فرمائے، سرکار توجہ فرمائے.